جہاں دانکو اصل ءَ ہرچ ملک ءَ بلکہ نہ بی ہو، بلے مئی بمپشت ءَ بی، چون دانکو ہمے دان ایں، ہمے گلئی دان ایں، دان و سئے جار، داہاں پمنو، باشکرد، واجہ ابراہیم وش بلد ایں، شرترش زان۔ بلے باشکردی دان زوریں ما۔ اے دانا گرنت و وش تمیز کننت و تاپنتی۔ تاپنتی ہما منجلی تہا تاپنتی، نوں ہوشیننتی۔ پدا دانکو ہما گواتامی ہور کنن، ہما بادامیں، بادام کوہی پارسی گوشی۔ آ گواتام اڈ کنگ نوں پدا زحمتیں ہور کنگ ءَ۔ اے دان ارزان ایں، دان ہنچو لوگ تہا تاپ و ڈنے ایر کن، ہشک بیت و ہشک بیت و ہور کن گوں دانکو ءَ، دانکو ہما گواتام ءَ گوشاں۔ گواتام ءَ دان کننت، نونی گرنت و دو سے لہڑی دیانت، نوں پدا آپے کناں۔ یک اندازے شپی روچی گیشتر آپ تہی کننت، زاتکی درے نہ، سک تہلیں۔ نوں دانکو بی، نوں چودک آپی در کناں، پدا تاپ کناں، ہشک بی، نوں گڑا وش بی۔ وشکی گوشاں، دگہ جاگہ انگا وشکی گوشاں۔ شہرانی گوشاں وشک۔ ہمے دانکو دانک ہور کناں، آ گوشاں وشک۔ ما بمپشتی نہ گوشیں وشک۔ ما گوشیں دانکو ہمیشوئی وڑا۔ اے دانکو بلے دان ہالسین، اے منی حال ہالسین دان تاں۔ اے ہالسین دان ما نہ گوشیں دانکو، شے ما گوشیں تاپتگیں دان۔ ہاں، ہما کہ گواتامی ہور کنے، نوں گڑا ما ہمائی گوشیں دانکو۔ سلامت باتے۔ اے گیشتر کہ ہر علاقہ اڈ نہ بی ہو نزاننتی، ہمے گواتام ہو نیستیں ہر جگہ، بلے مئی بمپشت یک کوہے، ہمے کوہ سک بازا۔ نرکی کناں ہمے بندے ہا، ہمے بند باز مان چمے گواتامی درچک۔ اے بر بی۔ بادام کوہی سک بر بی کوہاں۔ چننت تو جم کرتا وھدی مردمان نوں نیستیں گپ، بلے زمانگ مردمان وھدی چتا جم کرتا نوں ہوشینتگے، نوں پدا پروشتگے، شما نا مجگی در کناں۔ باز کار لوٹی، مجگے کہ در کناں، پدا لہڈ دیاں یک لوہیگے تہا، نوں پدی آپہ کناں، نوں ہوشیننتی، نوں گرن دانکو کناں۔ واجہاں سلامت باتے، اے مئی علاقے گپی۔ نوں مزن شو علاقے، اے واجہ گل محمد کسیر کندی یک لیکو من راہ داتگا، یکی پیسر واجہ ابراہیم راہ داتگا، سوتیا۔ واجہ ملا گل، واجہ گل محمد کسیر کندی ہوریں گوں منی عالم دیوانہ ہو، بلے اے لیکو اے دانگ سک وشیں۔